laser imitant une radiation monochromatique de longueur d'onde lambda égale à 490 nanomètres, envoyé vers un fil d'épaisseur A1 sur un écran E placé à une distance de la fonte. On observe une figure constituée des taches lumineuses de largeur A est égale à L égale à 2 centimes. La vitesse de propagation de la lumière dans le vide est égale à 3 à la puissance 8 mètres par seconde. Choisir sans justification la réponse juste parmi les propositions suivantes. Le phénomène c'est observé est égal à la dispersion, la réflexion, la diffraction, la réfraction. Je n'ai le phénomène, puisqu'on a un laser devant une fonte. Donc je n'ai la fonte, une fonte, il y a le phénomène d'Iana, il y a diffraction. Mais la réflexion, qu'est-ce qu'on a avec un miroir, ou la dispersion, qu'est-ce qu'on a un prisme, ou la réfraction, c'est qu'est-ce qu'on a comme le rayon, d'un milieu vers un milieu. Donc la réponse est juste, il y a diffraction. L'expression de l'écart angulaire est très petite, il y a L sur 2. Et là, il y a la fonte, il y a L, parce que c'est une tangente θ, ça veut dire L sur 2 divisé par. Donc c'est le jawab. هذا لأن هنا ال شنو في هذه الحالة انتبه هنا ال هو لا لارجور ديال لا فونت هو ديال لا تاش سنترال ودي المسافة اللي كاينة بين l'écran وبين لا فونت. Une étude expérimentale de même هذا nous a permis de tracer les courbes représentant en fonction de lambda 1 et lambda 2. La valeur telle que lambda 2 كبر من lambda 1. La valeur de lambda 2 il y a 400 ou 700 ou 600 ou 490. La distance entre le fil et l'écran il y a 0,5. On a L en fonction de A. La courbe A ما قاليش ديال من هنايا في الاول عطاني لامدا 1 ما عطانيش هذا. دوك هنايا A و B ما قاليش ديال من. اذا خصني نعرف انا ديال كل واحد شنو غتكون لا كورب ديال. المهم هنا عندي هنايا جوج ديال لي كورب نشوفوا لا بونت ديالهم شكون هي. اللي عنده لا بونت كبيره شكون هو A باين هو اللي عنده لا بونت كبيره واللي عنده لا بونت صغيره هو B. دونك نمشيو نحسبوا لامدا ولا ديستونس دي ما عندناش في لي دو كورب. الوغ شنو عندنا نمشيو للنوكليير اللي هنا نصحوا لي زوند. دابا نمشيو للفيزيك. فوالا الوغ قلنا السؤال الاول هنايا شنو هو هي الجواب وقلنا هو الديفراكسيون. الجواب الثاني عندنا هذه هي ال هذه لا تاع سنترال هذه هي لا فونت ديالك المسافه اللي بيناتهم هي دي هذه ثيتا باش كيساوينا طونجون ثيتا ايكال هي ال سور 2 سور دي تجيني هي ال سور دي ثيتا فيبل ثيتا ايكال ال سور دي. Troisièmement, une étude expérimentale pour le même montage nous a permis de tracer les courbes. Lambda 1 de la figure séquente tel que lambda 2 il y a lambda 1. La valeur de lambda 2 il y a 400 ou 700 ou 600 ou 480. هنايا عندنا شنو عندنا
L en fonction de 1 sur A. هذه la courbe A وهذه la courbe B. حنا شنو عندنا L؟ L اش كتساوي هي L sur 2D كتساوي لنا هي لاندا على A. Donc L هي 2D fois lambda fois 1 sur A. Pour la courbe A, شنو عندنا la courbe A et la courbe est linéaire. جينا L هي K A fois 1 sur A avec شنو هي KA هي على حساب هادشي اللي عندك هنايا هي 2 لامدا فوا دي وعندنا بور لا كورب بي اللي هي عاوتاني هي كا ديال بي فوا 1 سور ا غتجينا 2 لامدا دي هي كا بي وعندنا بان لا بونت ديال كا ا كبر من لا بونت ديال كا ا ديال كا بي دونك غتكون لامدا ديال لا كورب ا كبر من لامدا ديال لا كورب بي دونك ا غتكون لا كورب ديالو هي لامدا 2 والبي غتكون لا كورب ديالو هي لامدا 1 ولكن انا ما عنديش دي شنو غادي ندير عندي كا ا شنو هي قلنا هي 2 لامدا 2 فوا دي وعندي كا بي شنو هي 2 لامدا 1 فوا دي غندير الرابور جينا كا ا سور كا بي ايكال لامدا 2 سور لامدا 1 دونك شنو هي لامدا 2 غتجيني هي لا بون ديال لا كورب ا على لا بون ديال لا كورب بي فوا لامدا 1 دونك شنو هي كا ا لا بون ديال لا كورب الاولاني نختار هنايا هي اون سول بوين عندنا 4 سنتيم معاها لا كورب معاها 2 ديت على بيسونس 4 بالنسبه للا كورب الاخر عندنا 4 مع 3 عندنا 4 ديت موان 2 مع 3 ديت على بيسونس 4 غتمشي ليك هادي مع هادي غتبقى ليا هي 3 10 أس 4 على 2 10 أس 4 هي 1.5 فوا لامدا 1 شنو هي لامدا 2 هي 1.5 شنو هي لامدا 1 كتجيني لامدا 1 هي اش كتساوي لنا لامدا 1 هي 490 10 موان 9 فوا 480 10 موان 9 هي 7.35 10 موان 7 متر فوالا اللي هي 735 نانومتر. إلا شنو هو النانو هو 10 موان 9 هادي هي شحال هادي إلا بغيتي نقادها ندير هي 10 موان 7 19 و 10 موان 9 متر هذه هي النانو وهذه غتجينا هي دونك لامدا 2 ايكالا 735 نانومتر. ملي غنجيبو الديستونس دي ملي غنجيبوها من ما بغيتي اما من كا ا اما من جيبوها من كا ا اش كتساوي لي كا ا هي 2 لامدا 2 فوا دي دونك دي ايكالا هي كا ا سور 2 لامدا 2 اش كتساوي لي هي لا بونت ديال كا فينا هي ها هي اللي حسبنا الفوق هي 4 10 موان 2 على 2 10 على بيسونس 4 شنو هي لامدا 2 هي 735 10 موان 9 هي 4 10 موان 2 divisé par 2 10 à la puissance 4. Voilà, divisé par 2 fois 735, 10 moins 9 est égal à 1,36 mètres. Voilà. بالنسبة للنوكليير la glande thyroïde produit des hormones essentielles à différentes fonctions de l'organisme à partir de l'iode alimentaire.
à partir de l'iode élémentaire. Voilà. Un instant considéré comme origine de temps, un hôpital reçoit un flacon contenant 131 d'activité à 0. À la date égale à 4 heures, l'infirmier injecte une première dose au premier patient et conserve le reste au deuxième patient. La courbe de la figure représente les variations du nombre de noyaux désintégrés en fonction du temps de la première dose. Vous avez la masse, les masses, voilà. On a la courbe. Calculer l'équation de écrire l'équation de la réaction. Calculer l'énergie libérée au cours de désintégration de l'iode. L'énergie atteinte les masses. Voilà, ما كاينش مشكل. Terminer T1 demi-vie. نخرجوها من la courbe. Déduire la valeur ديال lambda, نخرجوها حتى هي من la courbe. Calculer à l'instant T l'activité de la première dose. Injecter le premier patient. نخرجوها. Pour injecter la dose restante au deuxième patient, on doit attendre l'instant T2. À l'instant T2, l'activité de la dose restante est égale à l'activité de la première dose à T1. Déterminer la date T2. Oh, c'est pas facile. Alors, هنايا بالنسبة للإيكواسيون ديالنا شنو هي؟ الإيكواسيون عندنا اليود 131 عندنا زد ديالو عطاولنا هو 53 تيعطينا قال لك اسيدي تيعطينا بيتا موان هي 0 moins 1 x a z donc a égale à 131 ou z هي 54 donc i égale à 131 53 Xénon 131 54 0 moins 1. Voilà l'équation. La désintégration de il y a bêta. Alors, maintenant, je vous l'énergie. L'énergie libérée, il y a delta E. L'énergie libérée il y a delta E, il y a la masse de xénon. زائد la masse ديال بيتا موان ديال الالكترون moins la masse ديال اليود فاس سي كاري باسكو غادي نخرجوها بسميتو بالمير غنعاودو بلي فالور المايو فيسيان هي 130 فاصلة 53 بلس 0,00055 moins il y a 130,8777 fois 931,5. Voilà. شحال تساوي لي هي 130 فاصلة 8 7 5 3 زائد 0,00055 ناقص 130 فاصلة 877 fois 931,5 est égal à 1,72 méga électron volt. D'accord. Troisième. مي غنجيبو تي ان دومي. حنا شنو عندنا هنايا في هاد لاكورب هذا هو النومبر ديزانتيغري ديال لا دوز الاولى اون فونكسيون ديال لو طون. حنا عندنا لاكورب العادي شنو هو النومبر دو نويو ريستون بالنسبه لو طون شنو هو يكون عندنا هاد هادي غتكون عندك هادي هي ان زيرو ياك اذا ملي غيديزانتيغرا كامل ما يبقى لك زيرو. هنايا بالنسبه للنومبر دو نويو ديزانتيغري هنا في الاول ما كان حتى شي نويو ديزانتيغري ولكن الا فان غادي يولي عندك هذا هو ان زيرو ديالك ملي غادي ديزانتيغرا كامل. دونك وحنا عارفين بان ا تي ايغال تي ان دمي اون اش اون ان هي ان زيرو سور دو دونك ان ديزانتيغري هي ان زيرو سور شحال هي ان زيرو من لاكورب عندنا لاكورب هي معاكم هي جيه تما سيدي قال لك هي تقريبا
il y a 4,5, il y a 4,6. Il y a 4,6 10 à la puissance 15 sur 2. شحال كتساوي لنا ان دي غتجيني هي 4,6 10 à la puissance 15 divisé par 2 غتجيني هي 2,3 10 à la puissance 15 بكريل pardon عدد. Donc par projection sur la courbe on a T1 demi égale à T1 demi va être égal à 2,3 هي جايه هنا غتجي تقريبا حتى هي شي 8 جول. وطلب منا كذلك نخرجوا لولندا. من غنجيبوا لولندا est égal à quoi؟ lambda est égal à ln ديال 2 sur T1 demi. من غنجيبوا ln ديال 2 هذا عندنا يساوي 63 divisé par 8 jours fait 24 heures fois 3600 باش نخرجوها بسكوند موانزا هي 8 fois 24 fois 3600 sur تجيني هي 9.98 10 سكوند موانزا. Calculer à la date T1 l'activité de la première dose injectée au premier patient. Mais rendu pour l'activité. De la première dose, l'instant T1 je nous donne. On a fait l'instant هذيك كانت عندنا واحد لا دوز اللي هي لاكتيفيتي ديالها هي A0 ياك تيغال 0 و على دات T1 لانفيرمري داز واحد 4 ساعات بقاتنا واحد لاكتيفيتي هنايا ابري ياك هزينا واحد لانجيكسيون هزيناها من هاد لوكولي هذا. من غنجيبو هاد ا ديال لانجيكسيون ولا هي انجيكتي باسكو هاد انجيكتي شنو هاد لاكورب اللي عندنا هذا اللي راسم لكم هنايا هو ديال من هو ديال لا بروميير دوز كتساوينا لاكتيفيتي ديالو تكون هي لاندا فان زيرو لان هاد لاكورب كيمثل لك هي لاكتيفيتي ديال لا دوز او كور دو طون. هي كانت عندنا في الاول واحد لاكتيفيتي انيسيال افيك لو طون هاد لاكتيفيتي غادي كتنقص. دونك يعني لاكتيفيتي ديالها غادي كتنقص. دونك ملي غنجيبو ديك لاكتيفيتي اللي كانت عندها ان انيسيال هي جينا 9.98 10 moins 5 4,6 10 à la puissance 15 شنو هي انجيكتون غتجيني هي 9.98 10 moins 7 fois 4,6 10 à la puissance 15 شحال غتجيني هي مقسومة على 10 à la puissance 9 غتجيني هي 4,59 10 à la puissance 9 بكري. Alors, la dernière question, un peu délicate, de la science physique, mesdames. Alors, pour injecter la dose au deuxième patient, la dose restante, حنا هزينا منها واحد لاكتيفيتي هزينا من هاد يعني كانت بقات فيها ابريم وهزينا من واحد لانجيكسيون. قال لك اسيدي انا طون تي 2 لاكتيفيتي ريستونت هي
هي لاكتيفيتي انجكتي، يعني هنايا هذا هو شحال كان عندك انت؟ كان عندك ابريم زيتي منه انجكتي. شنو هو لو غيست؟ لو غيست غيكون شنو غيكون عندك؟ لو غيست غيكون عندنا هو شنو هو لو غيست؟ هو ابريم موان انجكتي، ياك؟ ملي غادي يدوز تي دو بغينا تبقى لي هنايا انجكتي، هذه اللي كانت عندك انيسيالمون وهذه اللي بقات لك. دونك ا تي دو ايكال اكو هي ا انيسيال اللي في الانستون تي 1 ليكسبونسيال موان لاندا تي دو تي دو، ياك؟ نصبر بان هذه هي الانستون انيسيال ديالنا هي ديال تي ايكال زيرو. شنو هي ا ديال تي دو؟ غادي تجيني هي ا بريم موان ان انجكسيون ليكسبونسيال موان لاندا تي دو، وهذه هي ا تي دو شنو هي غتكون عندك؟ هي ا انجكتي. Donc l'exponentielle moins lambda T2 égale à A injecté sur A prime moins A injecté. ونخرجوا من تماك T2 شنو هي moins T2 هي 1 sur lambda ln ديالاش A injecté A prime moins A injecté. Donc T2 هي moins 1 sur lambda ln ديالاش A injecté sur A prime moins A injecté. Et on calcule avec شنو هي normalement A prime راه هي ا زيرو اللي كانت عندنا ليكسبونسيال موان لدى تاع افيك شنو هي تاع هي 4.